زهر زندگي آ. ادا هن وقت وڏي چڪ چڪان لڳي پئي آهي. جي ان ٽائيم مان اوٺي کي زهر ڏيان ٿي نه ته قصو ئي ختم ٿي ويندو. هي مائي اوٺي کي زهر ڏيڻ جون صلاحون پئي ڪري. ادا پوء تنهنجي ڇا صلاح آهي؟ ادي تون اوٺي کي زهر ڏيندين تون پاڻ زهر نه ٿي پوندين؟ ادڙو ادڙو سمجهڻ جي ڪوشش ڪري. اوڏهين سواء دشمن جي اسان جو ڪو به سڄڻ ناهي. آزاد به ان جي رضا سان ٿيو آهي ۽ قضا به ان جي مرضي سان ٿيندي. توهان دشمن آهيو يا سڄڻ، انهي باري ۾ مان ڪا به راء ناهي ڏني. مون کي توهان سان زندگي گذارڻي آهي. سک ملندا، تڏهن به مان توهان سان گڏ هوندس. ڏک ملندا، پوء به توهان سان گڏ آهيان. مون کي توهان سان ڪا به شڪايت ناهي. غلام، ڇا ٿو چئين؟ اوٺا وات کوليندو، اهڙو کوليندو سو دنيا ڏسندي. تون رڳو مون کي شام تاڻي مهلت ڏي بس. ڪمال خان اڃا هن کي زنده ڇڏي ڏنو آ. ڏينهن جو ته سائين ڪمال خان کي مان هٿ جوڙي هن کي بچايو پر لڳي ٿو اڄ رات هي ڪونه بچندو. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.